نال سلسلہ جوڑی کھڑے وے، کیونکہ جی ماشاءاللہ ٻہوں سارے گلوکاریں دی ملاقات کرائی وے ساݙے نال، اور انہاں دے جیڑھے سانگ ہن اساݙے ہی ایف ایم 105 دے ذریعے انہاں تک پڳے وی ہن اور پورا پاکستان، پورا وسیب سݨدا پئے۔ اور اڄ ہی ٹائم جیڑھا ہے کیڑھا سنگر سی ماشاءاللہ سی اساݙے نال محبتاں اظہار کریندا پئے۔ اور میں تاں سب توں پہلے میں سنگر قیصر بلوچ نوں سائیں اپݨے شو دے وچ، اپݨے پروگرام دے وچ ایف ایم 105 صادق آباد جناب، انہاں کوں میں ویلکم۔ اور اپݨے طرفوں میں انہاں کوں موسٹ welcome آہنا۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ سب کوں زیادہ سر تہاݙی وی مہربانی کہ ماشاءاللہ ݙیکھ گھنو کہ محبت دا اظہار، کبیر والے دے نال تہاݙا تعلق ہے، لیکن 105 دے نال محبت دا اظہار کریندے وے، کیونکہ بہت سارے سنگر ساݙے پروگرام دے وچ گھن آندے وے۔ ہݨ ساݙی ڳالھ کرویسو ساݙے دوست بھرا سڄݨ نال۔ ارے بس ڳالھ تہاݙی انشاءاللہ میݙے نال ہی ہن پئے، میݙے نال ہی انشاءاللہ لائن تے وی ہن پئے۔ صرف تے صرف ہک واحد سنگر قیصر بلوچ نال، اس توں بعد جناب میں انہاں کوں آنر کریندا۔ اچھا، سونے دا نغمہ آیا۔ آہا۔ سونے دا نغمہ آیا، سانوں تیری ہر شے چوں تیرا لوڈ پسند آیا۔ ہائے ہائے۔ جناب سنگر قیصر بلوچ آنر ہوندے پئے، جناب اے ڳالھ کرو نا۔ السلام علیکم۔ جی، السلام علیکم، السلام علیکم۔ وعلیکم السلام، قیصر بلوچ صاحب، بہت شکریہ تہاݙا پروگرام دے وچ شامل تھیوے، اور اساں تہاکوں کہندے ہیں صد بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون تے اکھیں ٹھرن، بھرا دا بہت شکریہ۔ قیصر بلوچ صاحب، تہاݙا تعلق مظفر ڳڑھ کنے ہے، اور ماشاءاللہ جی محبت تہاݙی کہ تساں ساݙے پروگرام دے وچ شامل تھیندے پئے وے، کیجھا محسوس تھیندا پئے تہاکوں سوہݨا؟ جناب، بڑی خوشی تھئی پئی ہے میکوں کہ میں تہاݙے پروگرام وچ شرکت کریندا پیاں اور میں بڑا ایکسائٹڈ تھیا ٻیٹھاں۔ اور اختر جانی بھائی دا وی شکریہ ادا کریساں کہ انہاں ساکوں یاد کیتا۔ بہت شکریہ۔ اچھا سر، قیصر بلوچ صاحب، اساں ہک ہر دفعہ ڳالھ پچھدے رہندوں کہ جیڑھے گلوکار ہن نا، جیڑھے گلوکار ماشاءاللہ سوہݨی آواز دے مالک ہن، اکھیندن کہ انہاں کوں عشق دی سٹ لڳے نا ولا گلوکار بݨدن، کوئی سچی ڳالھ ہے؟ بالکل حقیقت ڳالھ ہے۔ اللہ، اچھا سی، تہاݙی آس پوری کرے اللہ، جیڑھے سے رٹھڑے یار ملاوے تہاکوں۔ تے انشاءاللہ سی اے محبت دا اظہار۔ اچھا سر، ڳالھ ہے کہ ٻہوں سارے تساں سانگ ڳائے ہن، ماشاءاللہ تہاݙیاں سیڈیاں جیڑھے مارکیٹ وچ ہن۔ کوئی ہک ایجھا جیڑھا نا سانگ جیڑھا تہاکوں بہت زیادہ پسند ہووے، جی میں بڑے شوق نال آکھیں، یا پہلا پہلا جیڑھا سانگ ہوندے نا، انشاءاللہ او ہر شخص کوں جیڑھا نا اتے گھن ویندے۔ کہ تہاݙی ایندے وچ کیڑھا سانگ ہے کہ جیڑھا تہاکوں جیڑھا نا ٻہوں اچھا لڳے اور تہاکوں سانگ دے ذریعے یا ہݨ کوں لا تے جتنے وی تساں سانگ جیڑھے نا آکھے ہن، کیڑھا سب کوں زیادہ تہاکوں جیڑھا کیڑھا پسند ہے؟ مرید صاحب، اصل وچ سانگ تاں سارے وی اساں دیکھ بھال کے کوشش کرینے کہ عوامی پسند کوں دیکھ کے ہی بݨینے ہیں۔ تے کجھ سانگ ہوندن جیڑھے اچھے لڳدن، مزاج کوں، من کوں اچھے لڳدن اور دل نال اساں کوشش کرینے انہاں کوں ڳاوݨ دی۔ میں ہک نواں ہی سانگ بالکل ایویں ریڈی کیتے۔ اچھا۔ میݙا 14 دا چن، میݙا ہک آکھا من۔ اے سر، میں پہلے پلے کر کے، پلے حالی میرے بیک گراؤنڈ تے چلدا پئے، لیکن اگر تساں اپݨی زبانی سݨا ݙیسو نا تے ول مزہ آویسی۔ ہاں جی، جی، میں ضرور۔ جی، جی۔ میݙا 14 دا چن، میݙا ہک آکھا من، ہر کہیں کوں اے چہرہ ݙکھایا نہ کر۔ ہاں، ہاں۔ میݙا 14 دا چن، میݙا ہک آکھا من، ہر کہیں کوں اے چہرہ ݙکھایا نہ کر۔ کیا بات ہے یار، کیا بات ہے، ماشاءاللہ سر۔ قیصر بلوچ صاحب، محبت تہاݙی، تہاݙا پیار، تہاݙا خلوص جیڑھا ہے، یقین کرو کہ اساں کوئی نہ بھلسوں۔ اور پورے وسیب واسطے ٻیا کوئی سوہݨا جیہا پیغام اگر ݙیوݨا چاہسو تاں۔ سائیں، بس ایہو ہی آکھݨا چاہساں کہ امن قائم کرو اور امن دے نال زندگی گزارو سارے۔ جتنے وی سارے پاکستان دے رہوݨ والے ہن، سرائیکی وسیب دے لوگ ہن۔ اور میں سارے لسنرز دا شکریہ ادا کریساں، اسپیشلی میں اختر جانی دا اور اسپیشلی تہاݙا وی۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ بہت شکریہ سر، بہت شکریہ۔ Thank you very much sir, بہت شکریہ۔ اوکے جی، قیصر بلوچ صاحب، جی، بہت شکریہ سر، thank you. انشاءاللہ محبت دا اظہار اساں تہاݙے نال جاری رکھیسوں سر، انشاءاللہ۔ Thank you sir. جی، جی۔ اوکے، بہت شکریہ۔ اوکے جی، ساݙے نال موجود ہن جی قیصر بلوچ اور مظفر ڳڑھ دے نال تعلق اور ماشاءاللہ سوہݨی آواز دے مالک، میݙا 14ویں دا چن۔ اوکے جی، میݙا 14ویں دا چن جیڑھا ہے سئیں، اے جیڑھا 14ویں دا چن کیڑھا ہے سئیں، اے ہک دفعہ ولا تھوڑا جیہا سݨ گھنے آ۔ میݙا 14 دا چن، میݙا ہک آکھا من ہر کہیں کوں اے چہرہ۔ میݙا چوݙویں دا چہرہ، میݙیاں ہک آکھیاں من۔ اے سوہݨا جیہا چہرہ کہیں کوں ݙکھایا نہ کرو، نظراں تاں ویسے لڳ ویندین، میݙے آکھن جانے وچ نہ ٻاہر نکلو نا، ٹکا لا تے ڳیا کرو ذرا، ٹھیک ہے؟ اوکے جی، اے جیڑھی آواز اساں سݨدے پئے ہیں ٹائم، اور لائیو تے موجود ہیں سئیں قیصر بلوچ صاحب فرام مظفر گڑھ کنے، سوہݨی آواز دے مالک، اور ان دی محبت، ان دا پیار کہ آواز 105 دے پروگرام دے وچ شامل تھئے لائیو۔ اور ٻہوں شکریہ سر قیصر بلوچ صاحب، اپݨے بعد اختر جانی صاحب، تہاݙا وی ٻہوں شکریہ کہ محبتیں اظہار ساݙے پروگرام دے وچ شامل کریندے وے۔ اے جیڑھا انہیں لائیو وی ڳا تے ݙکھایا، لیکن اساں جیڑھی انہاں دی ریکارڈنگ ہے، او وی تاں سݨ گھنݨا تھوڑی جئی۔ چہرہ ݙکھایا نہ کر، میݙا چوݙویں دا چن۔ چندر سکدا کھڑے تیکوں ݙیکھݨ کیتے، تیکوں ݙیکھݨ کیتے تارے لوہندے کھڑن۔ چندر سکدا کھڑے تیکوں ݙیکھݨ کیتے، تیکوں ݙیکھݨ کیتے تارے لوہندے کھڑن۔